بسم الله الرحمن الرحيم. نشكر قناة حنبعل على وجودها في قلب الحدث، مش غريبة على حنبعل، سواء في المحافل الدوري التونسي أو في الدوري الليبي، ومتابعة جميع المنتخبات العربية والفرق العربية. يعني الحمد لله راضي على المردود والشكر لله. كيفاش المرحلة الاولى تمت نتاع الاتصالات بينك وبين النادي الرياضي البنزرتي؟ والله جيت انا ممكن نهاية الموسم الفارط، يعني جيت عن طريق صديق لي هو وكيل اعمال في نفس الوقت، احمد اسحاق. قلت له انا نسمع من النادي الرياضي البنزرتي، نسمع به يعني اكرم الهمالي كان يلعب في الليبي، اللاعب الليبي لاعب المنتخب. كان مع محط نظر برشا اندية في تونس، حتى اندية الكبار في تونس. يعني كنت انا ما كانت مشكلتي باش نلقى له جمعية اللي تصبر عليه. عرست انا هنا في بنزرت، نازل عبد الرحمن، في بيت صديقي احمد اسحاق، والحمد لله يعني دعم مادي من سمادي واجريت العرس نتاعي. Alors on danse. Alors on danse. Alors on danse. والهدف الثاني، الزوي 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 يرقص، الزوي يسجل، الزوي يواصل، الزوي. الاتحاد الليبي كانوا يغنوا لي فيها يعني، وبالبطولات وبالمقابلات الممتازة يغنوا لي فيها الماركي. شنو هي الكلمات نتاعها؟ شنو تقول هي الغناء؟ وي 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 وي، احلى قولك يا زوي، سجل وارقص يا زوي. محمد زوي دخل في القلوب الكل بخفة قلبه وبطيبته وبكل شيء. من وقت محمد خان اللي تو العباد تتذكروا، ما عندناش un buteur و un grand attaquant اللي جا معناتها وعطاه ال plus. عنده راس مصلي على النبي. تو بدأت نحب النادي بنزرتي. طبعا انا مشجعين نادي الاتحاد، وخوي الزوي وين ما يكون انا ديما معاه. نسبية زوي ديما يجعز، ديما يعيط، ديما يعيط. ما عيطليش يا كريم في الماتش، عيط يا زلمة. زوي معناها نعرفه من ايامات ليبيا، معناها كانت الفترة نتاع 6 شهور لعبت في ليبيا، كنا اصحاب، كنا حتى استدعاني بحذاه في ليبيا. زوي الناس اللي ما تعرفوش البرة من ملعب، زوي انسان قلبه كبير، يحب برشا الناس. لاعب متخلق قبل كل شيء، و plus معناتها نحن معناتها كي تخلى معانا لقى معناتها الراحة الكل، وقاعد يعاون فينا ويعطي فينا في plus. طبعا تقعد جنبي المرأة، طبعا البلاي ستيشن هذه كيف ما تشوف انت البلاي ستيشن، والموسيقى هذه طبعا في التليفون، نقعد نلعب بلاي ستيشن جنب المرأة والتاي والقهوة، وقاعدين نعدوا جو، ما نخرجش. طبعا ما عنديش الا المرأة انا طبعا، OK صح انا ولد نادي الرياضي بنزرتي توا، لكن ما عنديش الا المرأة توا نقعد جنبها وندللها. والله شنو الغناء اللي تسمعه مثلا زوي؟ كيفاش شنو؟ والله الغناء كله، هي الغناء التونسي شاقي. اوقاتي بتحلو تحلو معاك، وحياتي تكمل برضاك، اوقاتي بتحلو تحلو. شنو ماكلتك لهنا في بنزرت؟ والله ماكلتي الماكل الرياضيين يجيبوا لي. اول ما جيت بنزرت انا كليت اللبلابي، اللبلابي، وبعدين الشبات طبعا ايهاب المباركي. طموحك يعني في بطولة افريقيا هذه مع المنتخب الليبي؟ والله طموحي في بطولة افريقيا انا اقدم المستوى اللي يليق بالكرة الليبية ويليق بالناديين، نادي الاتحاد ونادي الرياضي بنزرتي. نحققوا لهم النتائج الايجابية، نرفعوا راس العرب كافة، سواء في المنتخب التونسي والمنتخب الليبي. تحلو معاك.